ناظرين اوٻاڙو لڳ ڳوٺ Qadir Bakhsh Rind government boys primary school Pir Ahmed Sher سياسي ور چڙهيل 200 کان مٿي شاگرد تعليم کان محروم آهن رپورٽر سيد آفتاب حسين شاهه موجب ڳوٺاڻن جو چوڻ آهي ته اسان جي ٻارن جي تعليم تباهه ٿي چڪي آهي Ubauro D O education Ghotki تعلقه ايجوڪيشن آفيسر کي بار بار درخواست ڏيڻ باوجود اسڪول ۾ استاد مقرر ناهن ڪيا ويا جنهن سبب شاگردن ۾ مايوسي ڇانيل آهي وڌيڪ ڳوٺاڻن ميڊيا آڏي دانهيندي چيو ته اسان جي ضلعي گهوٽڪي ۾ سرڪاري اسڪول مڪمل طور سياسي ور چڙهيل آهي جنهن سبب ايجوڪيشن آفيسر بيوس بڻيل آهن جنهن عيوض معصوم شاگردن جي تعليم تباهه ٿي چڪي آهي اوٻاوڙو سيڪريٽري ايجوڪيشن گهوٽڪي وزيراعليٰ سنڌ ۽ ٻين اعليٰ عملدارن کان مطالبو ڪيو آهي ته نوٽيس وٺي اسڪول ۾ استاد مقرر ڪري شاگردن مان مايوسي ختم ڪئي وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078860 03337025160 Talib Hussain 03171310960.